تو منی واجہ و دوستاں، امن و امان ءِ موضوع ءِ بارہ ءَ ما دیما روگ آیاں۔ اللہ تعالی سمجھنا فرمائنی کہ آ مردم کہ یک مردمے ناحق ءَ، یک مسلمانے، یک مومنے قصداً ناحق ءَ بکشی تو اللہ رب العالمین ءَ آئی واسطہ پنچ عذاب، پنچ مقدمہ، پنچ دفعات ایر کتا۔ یکے جزاؤہ جہنم، آ جہنم ءَ ایں، خالداً فیہا، ہمیشہ آئی توکا ایں۔ غضب اللہ، اللہ ءِ غضب آئی سرا ایں، ولعنہ، اللہ ءِ لعنت آئی سرا ایں، اور قیامت ءَ دردناکیں عذاب پدا آئی واسطہ خاص اللہ ءَ تیار کتا۔ دیمترا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ آ یک مردمے ءَ سوال کنگ بی کہ آئی یک مومنے زانت وت کشتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، یجیء القاتل والمقتول یوم القیامہ، کہ اللہ تعالی قاتل و مقتول ءَ دوئیناں روچا قیامت ءَ کاری، متعلق برأس صاحبہ، کہ ہما قاتل ءَ یا مقتول ءَ وتی ہما صاحب ءِ، ہما کشوک ءِ سر گون ایں، سمجھنا، آئی سر وتی سمجھنا، وتی کوفگا لونجان کتا، فرمانی، اے رب، اے منی رب، یقول، یا رب، یا رب، اے منی رب، سل ھذا، اشی سوال بکن، لما قتلنی، لما قتلنی، اشی منا پرچہ کشت؟ یا رسول اللہ، یا اللہ، ہما وتی قاتل ءَ قیامت ءَ اللہ تعالی ءِ دربار ءَ پیش کن کہ اللہ اشی سوال بکن، اشی منا پرچہ کشت؟ او اللہ تعالی آئی ءَ سوال بکن کہ تو پرچہ ای کشت؟ آیا آئی کرا جواب ہا؟ منی واجہ محترم، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا یحل دم امرئ مسلم، حلال نہ ایں خون یک مسلمانیں مردمے ءِ کہ آ یشہد ان لا الہ الا اللہ، آ اے گواہی داں کہ نیستیں معبود برحق مگر اللہ، و انی رسول اللہ، اور ما اللہ ءِ رسول آں، اے گواہی ءَ داں، ہچ مسلمان ءِ واسطہ اے حلال نہ ایں کہ آئی ءَ بکشی، آئی ءَ سمجھنا ختم بکاں، الا باحدی ثلاث، مگر سے حالت توکا آئی کشگ جائز ایں، اور آ ہم حکومت، نک مردم، نک عامۃ الناس آئی ءَ بکشی۔ مسلمان ءِ کشگ بغیر اے سئیں حالتاں ہچ صورت جائز نہ ایں، ہچ صورت جائز نہ ایں بغیر اے سئیں حالتاں۔ آ کجام ایں؟ سمجھے نا؟ یکے اللہ تعالی نبی فرمائیں، الثیب الزانی، سور کتگیں بدکار کہ آ بدکاری کن، سور کتگ و پدا بدکاری کن۔ اے وقتی عدالت ءَ پیش بو، جرم ثابت بو، اے کشگ بہ بی۔ والنفس بالنفس، یکے مردمے کشت، آ مردمے کشگ، ہما مردم کہ مردمے کشتا، آئی کشگ جائز ایں، آئی کشگ اللہ جائز کتا، ہم حکومت بکشی، پرچہ کہ آ قاتلے۔ اے نہ کہ آئی قاتل ءِ براتا، قاتل ءِ پتا یا قاتل ءِ زاماتا یا قاتل ءِ تروزا ناکوزتکے دگریا بکش، نہ، ہما نفس ءِ نفس کہ آئی ہما قتل جرم کتا، ہمائی کشگ اجازت ایں، جائز ایں، اور بلکہ کشگ بہ بی۔ اور سیمی، والتارک لدینہ المفارق للجماعہ، ہما کہ آ دین اسلام ءَ یلہ دنت اور مسلمانانی جماعت ءَ یلہ دنت، کافراں رو ملی گوں، آئی کشگ ہم جائز ایں۔ بغیر اے سئیناں، سئیں جرمان اندیم دگہ ہچ چشیں چیز سرا مسلمان کشگ جائز نہ ایں۔ اے نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ایں۔ اور دیمترا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، حضرت براء بن عازب رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، لزوال الدنیا اہون علی اللہ، اے پوریں دنیا ءِ ختم بوگ اللہ ءِ نزدیکا انچو گران نہ ایں، من قتل مؤمن بغیر حق، کہ یک مومنی ءِ کشگ ناحق ءَ چون گران ایں، پوریں دنیا ختم بہ بی اللہ ءِ کرا انچو گران نہ ایں کہ یک مومنی ءِ کشگ چون گران ایں۔ اللہ تعالی ہمینچو غضب غصہ ءِ توکا کہ تو یک مومنی، یک مسلمانے ناحق ءَ آئی ءَ بکشے بغیر اے سئیں حالتانی توکا۔ اور اے سئیں حالتانی توکا کشگ اجازت ہم حکومت وقت ءَ ہستیں، پردہ و مردمہ و جماعت و ٹولیاں نیستیں۔ ہمے وڑا حضرت ابو سعید الخدری رضی اللہ تعالی عنہ اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمانے، لو ان اہل السماء والارض اشترکوا فی دم مؤمن لأکبہم اللہ فی النار۔ اللہ تعالی نبی فرمائے، اگر پوریں زمین و آسمان ءِ تمام مردم، اہل السماء والارض، ہرچی کہ آسمان چیرا و زمین سربرا ہست، یک مردمے، یک مومنے کشگا شریک بباں، اللہ فرمانی من درستاں جہنم توکا کناں۔ تمام، تمام جہنم توکا بنت، یک مردمے مومنے کشگا۔ اگر پورے زمین چیر مردم ہمراہ ببن گوں۔ اے مسلمان، تو کجا ئے؟ تو چے کنگا ئے؟ اور اللہ تعالی نبی فرمائے، اول ما یقضی بین الناس یوم القیامت فی الدماء۔ اولی چیز کہ آ مسلمانانی توکا فیصلہ کنگ بی، معاملاتانی توکا خون بارہا بی۔ کہ آیا شیا خون بر یا بر نے۔ اللہ نبی فرمائے کہ من لقی اللہ، من لقی اللہ، ہر کسا ملاقات کو قیامتا اللہ ای حالتا کہ لا یشرک به شیئا، کہ آئی گو اللہ کسا شریک نہ کتا، لم یتند بدم حرام، کہ آئی سرا دگہ یکی حرام خون نے، یعنی کس ناحق کا نہ کشتا۔ یک حالت ہمشیں کہ اللہ قیامتا ملاقات کا ہمیں حالتا کہ آئی گو اللہ شرک نہ کتا، ہچ مخلوقا گو اللہ شریک نہ کتا۔ دومی حالت ہمشیں کہ آئی سرا حرام قتل نے، یعنی کس ناحق کا نہ کشتا، دخل الجنہ، آ جنتا داخل بی۔ اگر یکیا شرک کتا، آ جنتا داخل نبی۔ ہمیں وڑا اگر یکیا شرک نہ کتا، بلے یک ہون ناحق آئی سرا ہا، آ یک مردم مسلمان ناحق کا کشتا، آ ہم جنتا داخل نبی، تاکہ اللہ تعالی آئیا سمجھنا حساب و کتاب مکن اور آئیا عذاب مدن۔ تو منی واجہ محترم، اللہ تعالی قرآن مجید توکا دگ جائے فرمائنی، انما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الارض فسادا ان يقتلوا او يصلبوا او تقطع ايديهم وارجلهم من خلاف او ينفوا من الارض ذلك لهم خزي في الدنيا ولهم في الاخرة عذاب عظيم۔ اللہ تعالی فرمائنی، ہما مردم، انما جزاء الذين، جزا ہما مردمانی، يحاربون الله، آ جنگ کنن گو اللہ، ٹکرائنن گو اللہ ورسوله، اور گو اللہ رسولا، گو اللہ نظاما، گو رسول اللہ نظاما، گو اللہ توحیدا گو ٹکرائنن۔ ويسعون في الارض فسادا، اور آ زمین سرا فساد پیدا کنن، راہان بندن، دزی کنن، بازاران توکا دھماکہ کنن، مسجدان توکا دھماکہ کنن، بے گناہیں مردمان جنن، پرواہ نہیں۔ اللہ تعالی فرمانی، سمجھے نا، آہان سزا چیئے؟ وقت حکومت، ان یقتلوا، اے کہ آہانا تختہ دار سرا بلٹکائنی، اے کہ آہانا قتل بکن، ان یقتلوا، کشگ ببن، او یصلبوا، یا درنجگ ببن، او تقطع ایدیہم و ارجلہم من خلاف، یا آہانی دست و فاد، یک دستے یک فادے گڈگ ببی، تاکہ آ زندہ سہروئی زندگی بگوازینی، او ینفوا فی الارض، او فدا آ چہ اے زمین، آ چہ علاقہ جلاوطن درکنگ ببی، ذلک لہم خزی فی الدنیا، اے یک رسوائی آئی واسطہ توکا دنیا ایگا، ولہم فی الآخرۃ عذاب عظیم، اے دنیاوی سزائے۔ آ مردم کہ بم دھماکہ کنن بازارانی توکا، مسجدانی توکا، خودکش دھماکہ کنن، یا ہنچو ریموٹ کنٹرول دھماکہ کنن، ہزاروں بے گناہ جنگ بی۔ ہاں، اے من مبی کہ آ بزاں کامیاب بو، آ انچو مردم کشت۔ آ یک بلاہیں دردناکیں عذاب طرفا روگائیں۔ اللہ تعالی فرمانی، آئی اگر حکومتا گفت، حکومت وقت بعد آئی ہمیں سزا بداں، ان یقتلوا، کشگ ببی، او یصلبوا، یا تختہ دار سرا درنجگ ببی، او تقطع ایدیہم، یک آئی دست و فاد، یک دست یک فادے چہ بنڈا گڈگ بباں، تاکہ آ سمجھنا یک رسوائیں زندگی دنیا توکا بگوازینی، ولہم فی الآخرۃ عذاب عظیم، اور آئی واسطہ دردناکیں عذاب ہا روچا قیامت ہے گا۔ تو منی واجہ محترم، اے دہشت گردی، اے بد امنی، اے بم دھماکہ، اے خرابکاری، اے دزی، اے دگرے زمین قبضہ کنگ، دگرے مال ورگ، دگرا بہتان جنگ، پہ اوٹیا، پہ الیکشنیا جھگڑا و فتنہ و فساد برپا کنگ، سیاسی پارٹیان توکا اختلاف، اے کہ سمجھانا جو قائد کا غدار ہے، موت کا حقدار ہے، اے وڑے نعرہ جنگ، مہلوکانا جذباتی بنائینگ، پدا فتنہ فساد، اے اللہ ناراضی سبباں۔ امن و امان معاشرہ توکا یک بلاہیں چیزے۔ اللہ کجام وتی بندہ نصیبہ بکن۔ اللہ دربارہ دعائیں کہ اللہ تعالی مارا شمارا امن و امان نصیبہ بکن اور چہ قتل و غارت گری ہمیں بچارینی۔ نوں چودا چدا چہ آدیم کہ آ کجام سبب انت چاہاں چہ امن قائم بی، ہما سبباں شمئے خدمتا بیان کناں۔ اقول قولی هذا، استغفر الله لي ولكم ولسائر المسلمين.